پاکستان تحریک انصاف ءِ لانگ مارچ ءِ نیام ءَ عمران خان ءِ کنٹینر ءِ سرا تیرگواری، تیرگواری ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ٹپی ءُ یک مردم بیران بوتگ۔ ویل ءَ فیصل جاوید ءَ ہوار 10 مردم ٹپی بوتگاں۔ پی ٹی I ءِ لانگ مارچ وزیر آباد ءِ نیمگ ءَ جنزان بوتگ کہ کنٹینر ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ ٹپی بوتگیں مردم ہما دمان ءَ اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوجرانوالہ ءِ دمگ اللہ والا چوک ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ کنٹینر ءِ سرا تیرگواری ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ تیرگواری ءِ ویل رپورٹ طلب کتگ۔ مزن وزیر ءَ چہ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ کڈن کتگ کہ چہ آئی پولیس ءُ چیف سیکرٹری پنجاب ءَ رپورٹ طلب بہ بیت۔ پنچپائی تھانہ کوئٹہ پولیس ءِ کاروائی ءَ مزنیں کساسے ءَ سلاہ دزگرگ بوتگ۔ آئی جی کوئٹہ اظفر میسر ءَ ایس ایس پی آپریشن ءُ ایس ایس پی انویسٹیگیشن ءِ ہمراہی ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ ڈی I جی ءَ درقانونی سلاہانی بابت ءَ بریفنگ داتگ۔ بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساس ءَ تباہی آورتگ، تعمیراتی کار ہم ہور ءِ سبب ءَ اثرمند اَنت۔ ہمے وڑ ءَ ہار ءِ سبب ءَ پاکستان ریلوے سبی سیکشن ءِ ٹریک ءَ ہم ہار ءَ تباہ کتگ۔ اے پل ءَ انگریزانی دور ءَ جوڑ کنگ بوتگ ءُ استیں ہور ءُ ہارانی سبب ءَ اثرمند بوگ ءَ پد ایشی دوبر جوڑ کنگ ءَ جنجالاں پیش آہگ ءَ اِنت۔ خضدار ءِ محکمہ جان سلامتی بے پرواہی ءِ سبب ءَ سرکاری اسپتال چہ آسراتی ءَ زبہر اِنت۔ خضدار ٹیچنگ اسپتال قلات ڈویژن ءِ مستریں اسپتالے، بلے اسپتال ءِ جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ چریشی سبب ءَ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ پنجگور ءِ گیشتریں مردمانی روزگار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک اِنت۔ بارڈر ءِ بندش ءِ سبب ءَ اے دگہ پڑانی بیپار ہم اثرمند اِنت۔ ہمے وڑ ءَ گراج ءُ آٹوز ءِ مردم ہم بے روزگار اَنت۔ جعفر آباد ءَ ہار ءِ تباہ کاری ءَ پد مزنیں کساسے ءَ نادراہی شنگ بوان اِنت۔ سرکاری اسپتال ءَ ڈاکٹرانی کمی ءِ سبب ءَ نادراہ تکانسر اَنت۔ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ ابید علاج ءَ لوگ ءَ واتر باں۔ ایم ایس ءِ گوشگ اِنت کہ اسپتال ءَ ہمک روچ ءَ کساس 900 نادراہ علاج ءِ واستہ کایاں، بلے ڈاکٹر نہ بوگ ءِ سبب ءَ آہانی علاج نہ بیت۔ سیون شریف ءَ سید عبداللہ شاہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز ءِ پیرامیڈیکل اسٹاف ءُ کانٹریکٹ ملازماں گوستگیں روچ ءَ او پی ڈی ءِ بائیکاٹ کنگ ءَ اَنت۔ آہانی ریگولر نہ کنگ ءُ رسک الاؤنس ءِ بحالی ءِ واستہ اسپتال ءِ دیما زہرشانی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ تر ءُ تاب سرجم کتگ ءُ پد اسلام آباد ءَ سر بوتگ۔ چین ءُ پاکستان ءِ نیام ءَ ہواریں جارانک ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر شہباز شریف ءَ وتی چین ءِ تر ءُ تاب سرجم کتگ ءُ اے نیام ءَ آئی ءَ چین ءِ صدر ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ بازیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ تحریک انصاف ءِ ننداک ءُ مچی ءِ اجازت نہ دیگ ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا فریقین ءِ دلائل اشکتگ اَنت۔ اشکنگ ءَ پد وتی فیصلہ محفوظ کتگ۔ جسٹس عامر فاروق ءَ درخواست گوش داشتگ۔ اے درگت ءَ پی ٹی I ءِ وکیل بابر اعوان ہم آمیدگس ءَ پیش بوتگ۔ اسلام آباد انتظامیہ ءِ نوٹس دئیگ ءَ ابید ہچ کسی پیش نہ بوہگ ءِ سرا آمیدگس دلگرانی درشان کتگ ءُ ضلعی انتظامیہ طلب کتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ کہ ریکوڈک ءَ ہوار بلوچستان ءِ درستیں دری منصوبہ پبلک کنگ بہ باں۔ صوبہ ءِ مہلوک ءِ حق اِنت کہ بزاناں کہ ملک ءِ حاکم آہانی صوبہ ءَ گوں چے کنگ ءَ اِنت۔ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ سی پیک منصوبہاں تیز کنگ ءِ جار جوان اِنت، بلے ایشی ءِ بندات بلوچستان ءَ چہ کنگ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا لہتیں چیزانی کنٹرول کنگ ہژدری اِنت۔ سوشل میڈیا ءِ سرا بازیں مردمانی ذاتی زند تاوان دئیگ بوہگ ءَ اِنت۔ اگاں بل ءِ وسیلہ ءَ اظہار آزادی ءِ سرا بندش لگت، بل ءَ واتر زوریں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ لانگ مارچ اسلام آباد ءَ سر بوہگ ءَ پد ہلاس نہ بیت، دیم ءِ 10 ماہ لانگ مارچ برجاہ بیت۔ گوستگیں 26 سال ءَ سیاست کتگ، نوں ادا سر بوتگاں۔ اے دگہ درستیں سیاستدان فوج ءِ نرسری ءَ پیدا بوتگاں۔ ذوالفقار علی بھٹو 8 سال ءَ ایوب خان ءِ وزیر بوتگ، نواز شریف جنرل جیلانی سبب ءَ مزن وزیر جوڑ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ تحریک انصاف نوں ادارہ ءُ آمید گس ءَ دستمانجنی ءِ لوٹ کنگ ءَ اَنت۔ عمران خان ءِ شارٹ کٹ مارچ ہچ کس آسر نہ رسیت، مردم ہم در آہگ ءَ نیاں۔ تحریک انصاف فوج ءُ آمید گساں استی سیاسی بحران ءَ در آہگ ءِ منت ءُ سماجت ءَ کنگ ءَ اَنت۔ پاکستان ءَ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی بوتگ۔ مروچی بیپار ءِ بندات ءَ گوں ڈالر ءِ نہاد ءَ گیشی اتکگ۔ انٹر بینک ءَ ڈالر 32 پیسہ گران بوگ ءَ پد 221 کلدار ءُ 75 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءِ گڈ سرا ڈالر 221 کلدار 43 پیسہ بوتگ۔ ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 86 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ کرونا ءِ سبب ءَ ہچ مردم بیران نہ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 13803 کرونا ٹیسٹ کنگ بوتگ اَنت۔